بھرا ہئی۔ بھرا ݙٹھا۔ اوں آکھیا واہ سئیں واہ۔ کٹ کر یار، ہک منٹ، کٹ کر۔ تیرا دماغ خراب ہے۔ پاگل دا پتر نہ ہووے۔ کنٹینیو کرو۔ تھاؤں؟ توں دوبارہ شروع کر یار۔ دوبارہ شروع کرݨا یار۔ یار، انہیں آ کے موٹر سائیکل توں آواز ݙیوݨ کھڑ کے، توں آواز ریکارڈنگ تھیندی پئی ہے۔ او کجھ نہ تھیندا۔ جی، قصہ شروع کرو جی۔ ہاں، ول دوبارہ۔ ہاں، شروع توں۔ ݙو ہن بھرا میاں، ہک ہے غریب، ہک ہے امیر۔ ٹھیک ہے۔ او جناب عالی، جیڑھا غریب ہے شودا، او تنگ ہے۔ ہاں۔ ݙاڈھا۔ ݙاڈھا، یعنی کھاوݨ پیوݨ توں تنگ، ہر چیز توں تنگ آئی۔ ٻال ٻچے آکھن روٹی، ہاں۔ او روٹی کوں تنگ آ۔ لکڑی شکڑی چݨ آوے، ویچ آ، روٹی بݨا آوے۔ یعنی کہ مزدوری جیڑھی جی ہو جی، مزدوری آوے، مزدوری کریندا۔ ہاں، کریندا ہا۔ انہیں جناب ول جناب عالی، اخیر تنگ آ ڳیا، اتھوں چلا ڳیا۔ مݙی چا کے ٹر پیا۔ مݙی چیندا چلا ڳیا۔ کہیں جاہ دے اتے ونڄے، جنگل دے بان دے اتے۔ اتھاں کن جناب عالی، آ، جے کوئی بھیڄے، او نہیں نہ کرے، جے نہیں نہ کرے، یعنی دھیاں پتراں کوں جنہاں کوں کم آکھیا۔ سارے کریندے پن بھڄ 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 کے۔ اخیر جناب عالی، او رسا وٹݨ پئے ڳیا۔ او آپ رسا وٹݨ پئے ڳیا، مونجھ بھن کے۔ ہاں۔ رسا وٹݨ، میں آکھیا، ہاں بھئی، اے کیا کریسیں؟ انہیں آکھیا رسا وٹیساں، تیکوں مریساں۔ تلے آ پوسیں۔ ہاں۔ ٻال میݙے روٹی پاݨی، ٻال ٻچے کھاسن، بھاڄی بݨا کھاسن۔ بھاڄی بݨا کے کھاسن۔ انہیں آکھیا، توں میکوں نہ مار، تیݙے جیڑھے نا سب کجھ تیکوں ݙے ݙینا میں۔ ہاں۔ انہیں آکھیا، اٹھ پاݨے دا خزانہ چلے، اٹھ بادشاہ دا خزانہ ہے۔ ہاں۔ او تے چا گھن توں۔ ہاں۔ شودا پٹیا۔ ہاں۔ منڈ کوں پھرولیو، ہاں۔ تلے اٹھ بادشاہ دا خزانہ ہا۔ اچھا۔ ہاں۔ او جناب آ ڈھوݨ پیا۔ اچھا۔ ہاں، ڈھو، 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 ڈھو کے جناب۔ تھک ڳیا۔ تھک ڳیا۔ ہاں۔ اڄݨ ہی نہ مکݨ جو آیا۔ بند کر ݙتا۔ او بند کر ݙتا۔ ٹھیک ہے۔ ہاں، جݙاں بھرا آیا، ہاں۔ بھرا ݙٹھا، بھئی کتھوں پاتی؟ واہ بھئی واہ۔ میں بڑی پاتی ہے۔ بڑی پاتی ہے۔ ایویں ڳیا، ایویں غلیل تے مٹا مارے، ایویں کم تھی ڳئے۔ ہاں۔ انہیں کہا، چل میں ایویں کرینا۔ ہاں۔ چلو بھائی، او بھڄ پیا اتھوں۔ ہاں۔ او بھڄ پیا اتھوں۔ انہیں جناب پہلے اوویں وٹا مارݨ۔ ہاں۔ جے کو آکھے، او آکھے میں نہیں ویندا، ہاں۔ میں تھک آیا۔ ہاں۔ او آکھے میں تھک آیا، آکھے میں تھک آیا۔ ہاں۔ آپ غلیل وٹݨ ٻہہ ڳیا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں، سارے یعنی کہ جے کو کم آکھیا انہوں نہیں کریندے رہ ڳئے۔ نہیں کریندے۔ جیڑھا پہلے بھرا آیا اوں تے ٻال ٻچے جیڑھے ہن انہاں دا سوبھا ہی او کٹ، یعنی کہ جے کو کم آکھیا، ہاں۔ او کم کریندے ہن، یعنی مقصد آکھݨ دے جیڑھے ݙوجھے دے بھرا دے ٻال ہن، ہاں۔ انہاں نہیں کیتی، انہاں نے کم نہ کیتا۔ ٹھیک ہے۔ ہاں۔ او جناب عالی، رسا وٹݨ ٻہہ ڳیا۔ آپ رسا وٹݨ ٻہہ ڳیا۔ ہاں، پکھی ٻولا، گورا کوک۔ انہیں آکھیا، ہاں بھائی، ہاں۔ اے کیا کریسیں؟ ہاں، رسا کیا کریسیں؟ او آکھیا، سئیں، اے تیر بݨیساں، کمان بݨیساں۔ ہاں بھئی، اے رسا بݨیساں، تیکوں مریسوں۔ ہاں۔ تے توں تلے آ تے کھاسوں۔ کھاسوں۔ او آکھیا، توں میکوں نہیں مار سڳدا۔ ٹھیک ہے۔ او ہور مائی دے لال ہن، سب بھائی ناچ۔ ہاں۔ ہر بندہ بھڄدا ڳئے۔ ہاں۔ تے توں تیݙے جے کو آکھے گتے او ہی نہیں ڳیا۔ ہاں بھئی، جے کو تیں کم آکھے، تیں دھی کوں آکھے، پتر کوں آکھے، جے کو آکھے، تیݙی انہاں نہیں کیتی، تیݙا کم انہاں نہیں منیا، تیݙا آکھا نہیں منیا، ہاں۔ توں جیڑھا نا تیݙے سوبھ کائنی، ہاں۔ تیݙے جیڑھا پہلا بھرا ہئی غریب ہئی، توں تے سوبھ ہئی، تے توں جیڑھا نا ہݨ امیر، امیر جو ہئی نا، امیر تے امیر امیر ہوندے، تیکوں پتہ ہے، ہاں۔ غریب غریب ہوندے۔ غریب، اچھا۔ غریب ہوندے۔ اچھا بھئی، او رونجے کھانجے۔ ہاں۔ تھک نمانے پچھاں آ ڳیا۔ واپسی آ ڳیا۔ واپسی آ ڳیا۔ او آکھے، بابا، توں تاں زمیندار بݨ ڳیا، ہݨ میں تاں غریب بݨ ڳیا۔ رل ڳیوم۔ بس قصہ مک ڳیا۔ ہاں، ٹھیک ہے، یعنی کہ اے ݙیکھو جی، اے غریب تے امیر دا قصہ ہئی جناب۔ ہاں۔ تے چاچا رب نواز وستی نوشہرہ دے وچ اساں آئے ہیں، دے کولوں اساں آکھے، چاچا، ہک ساکوں قصہ ݙے ݙے۔ تے سیلابے آلی پل دے نال وستی نوشہرہ ہے، موضع گجو ہٹہ دے وچ۔ تے چاچے نے قصہ ݙتے ساکوں، تے شیئر تے لائک ضرور کریسو، یوٹیوب تے ونڄ کے چھپر رستم ٹی وی سرچ مریسو، تے ایݙے کنوں شیئر کرݨا نہ بھلائے۔